بڪيرا شريف ڳوٺ صاحب خان جروار کان سائين خداداد جروار جي چونڊ آهي امر ساهڙ جو نظم. مڪي سان ڳوٺ جو منظر ورهين کان پوء وٺو هو ٿر. حياتي ڄڻ ته موٽي هئي مٿي کي ميٽ سان ڌوئي ڪئي هر چيز چوٽي هئي. پرهه جي مک تان پوتي هٽائي سج پي هوريان ڀنل هن ڀونء ڀوريء تي ڪجل جي ريک جيئن قطرو. ڪريو ٿي ماڪ جو ڪوئي صبح جي سرخ چولي تي ڀريو تي ڀرت جان فطرت نمن جي اوٽ مان نڪتو نظارو نينهن جو نيرو. اڱڻ تي اوٽلي ڀرسان ولوڙيو کير هن ويٺي، منهن تي مور ها ويٺل، ڳليء ۾ ڳئون پي ڌاتي، پراڻيء پار تي پريان، ريڙهيا پي ريٽ تي جيڪي. مزي سان مينهن ماماڻا انهن جي ريشمي بت کي. ڇهڻ لئه ڇيڳرا ڪيئي، گهٽيء ۾ ٻار پي ڪڏيا. مليو هن پي اٽو هٿ سان، ڪلهي تي وار پي ڪڏيا. انهيء جي ئي ادائن ڏي نهاري نازبو مرڪيو. هوا لوڏيو هندورو پي، جتي هڪ ٻار پي مرڪيو. کنگهيو پي کٽ تي جهونو، ڪراڙيء ڪنڌ پي ڌوڻيو، مٿن ڄمار پي مرڪيو، ٻنهيء ۾ ٻانهن کي لوڏي. ٻنهيء ۾ ٻانهن کي لوڏي، کڻي رنگين رلڪي ۾ کٿيري کاڄ آئي هئي، ڪري حيران هلڻيء سان سمورو راڄ آئي هئي. ڪنڍيء جي ڇانو ۾ ڇوڙي اڳئين اٺ کي هاريء دکائي پن جي ٻيڙي. ڏٺائين اک ڏيڍيء سان وني وڻ هيٺ ويٺل هئي. رکي جنهن گج گوڏي تي ڀريو ويٺي ڀٽائيء کي ڏئي ان ڏند جي هيٺان ڇني ڪا تند ڌاڳي جي. وٽي ويڙهي وڌي سوئيء جي بنهه باريڪ پاکي ۾. ڏسي ان ڏيک دلبر کي صفا هو شخص پئي ٺريو. مٿان آڪاش اجري تي سمون پي سانورو تريو. وچينء جي ويل ٿيندي ئي وري هوء وانڍ ڏي واپس. ڏٺائين واٽ تي ڏاچي ولر کان ڌار پي وڙڪي. چڙهي جي لار سان ڀيڙي ڌڻيء جي دل پي ڌڙڪي. سوئي هن سينڍ ۾ جيڪا ڌنارن ڌن ڇيڙي هئي وڃي ٿورو وري پويان مڙي هن جو نهاريو هو. وجهي ڄڻ وقت کي ڏانوڻ زمانو هن بيهاريو هو. وري ورهانڊ جي ٽاڻي وريو پي ڌڻ واهڻ ڏي ڀٽن تان شام جا پاڇا پيا ها پاڻ ئي ترڪي. لڪن تان سج پيو لڙي رتا نوان رنگ سڀ اوتي. تڳوسر جي ترائيء تي اڪيلو هرڻ هو آيل. انهيء جي عڪس پاڻيء تي مٿي کان نار پاڻيء تي الائي ڪير آئي هئي. انهيء جي عڪس پاڻيء تي مٿي کان نار پاڻيء تي الائي ڪير آئي هئي، لڪائي پير آئي هئي سڄڻ جي سيم تي تنها. مسافر قافلي مان ڪنهن وڄائي بانسري ويٺي نديء تي نينگريء ڀرسان نچيو پئي مور ڪو نيلو، پکي آڪاس ۾ پيلو. ڀڄي ويو باز کان ڀڙڪي، ها ڀڄي ويو باز کان ڀڙڪي حياتيء لئه اهو حيلو. حياتيء لئه اهو حيلو، وڻيو تي واهه جو منوا، وڻيو ٿي واهه جو منوا.